اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم صدر محفل اور زما خوب مشر مرکزی چیئرمین آفتاب احمد خان شیرخوا صاحب اور زمان کا ضلع چیئرمین صاحب مسعود جبار صاحب، امیر چیئرمین صاحب اسماعیل خان، آصف خان او عدنان خان، شہباز خان او ددی وڑو وڑو کرنا راغلو زماس پنجرو مشرانو کشرانو ہمسورو کلی والا، والسلام علیکم۔ تاسو ډیر زیات شکریا ادا کوم چې دمرا پلن تنگ وخت کې تاسو دمرا د ملي جذبو خورا او دې ساده بازار ور دې ساده پوګر ورلا تاسو عزت ور کو تاسو مینا ور کا نو زو د پوره مینه د عزت قابل نو ما خو تاسو مې دې او جذب دې ور له سلام کوم او ورو یو عام زمیدار سره ما تاسو نه مرشد سره سره ما پیاو پوئے گما اور اورا لوٹا نی ما لوٹا نی ما چرت جلتا سبا جلتا پل از دلتا او پل مشر لوگ دوام چه زمان مرک جل با انشاءاللہ تاسو ساری پل جا سر پل انشاءاللہ کسی زود پل پاٹر دے مشرانو در طولو در ابتخار خانو در طولو دا کیبینٹ زمین دا صوبائی مرکزی دا زلی دا طول اوڑی رضیات شکریہ دا کون چی ما خودی وڑو کی پیری لا ٹکٹ پا کیم زر وار کول دارا سوچ خبر دا وار پدی زار کوئی کئی غڑ غڑ خلچتا غڑ غڑ کریچتا خودای چی بمائی اعتمادو کو سر ادار کی رضیات شکریہ دا کون ہو کدا ٹکٹی را کڑے دے دا اعتمادی کڑے دے نو پا مخت الیکشن کے تاسو زما مشر لا قدر ور کلو عزت ور کلو دا آغا منی دا آغا پختو او دا آغا غیرت دو وجی دا ٹکٹ تو بارا مولا ملاو شو دے نو زو دی سپنکیرو دی مشرانو دی بریونو دی بائیگانو دا تورو دی الکانو دی زرمو دا تورو دیر زیاد شکریہ دا کن زبارونو دورانو تاسو جمعنا سجور کرو والله مخاد او بار درا رونا دا سے چل لے چھ ما دا جلسا دا تولے کھولا ما دا جلسا زکا دا تکولا چھ مار کیٹو رسما ماما خیلی دا زوالو کیٹو دا روی شوئے ما ما وعدہ دا ترہ کرے دے زما ماما گاو زمان دا کلی نوال دولے کلی زمان تولی رشتی او تول نو پیسا نی دا مارکیہ دے کر کتیم سر ما ترو سا پورے کرکٹ کوڑے اور مارکیہ دے میرے دنیا کا بند راؤنی دی دا سی کلے سو مارکیہ سر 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 کوڑا نو ما پتی تا وکولا چی دا زمان ماما خیلی دا اب انشاءاللہ دائی ماما نو رکل لے نو گھڑ دائی امید درم انشاءاللہ اب انشاءاللہ چی سکا ما ہوئی چی زاد مارکیہ ماما ماما خیلی دی دا نورتی ماما گارا تولنا امی درم تا سری درم چیزا مار پورا بے انشاءاللہ پولن را تا کخی خان زتا زولا دخپل کلی طرفا یو سو خبری کول گوالن چونکے تاسی لاؤن کو ٹول تباو پر بادشاہ دے دتا سی غلط و خلق و پلاس کے ورگر دے چی اس طرح کیمی دا شوی صرف پا پیس بک وای وای دورا کورا دلتا و دورا ربا دلتا بخام اخسنیش دا زما پا کلی کی
دبل کلی خلق برتی شو دے زما پاس تو تعلق نور کل خلق برتی شو دے او زما د کلی دیر غلا حق تل پی شو دا خو من دے خلق بیان پر مدر بایل رے او تی سرا سرا ستا ہوں چھے لاہور تحصیل سرم تیر زیادتے شو رے ہر یو کلی سرا او زیر رفع ثبوت پانی وام ریسکیو 1122 پٹور تحصیلوں کی اشتا او پلاور تحصیل کی نشتا اے تحصیل تپوس کم زیادتے دے کرنے دے جواب رہا کہنا زیادتے دے دے سرا سرا زمانگا چی سمرا اسپتال میں دی پاگے کی دے دوائیانو اس سے دگا نشتا او دے وڑو کلو حق تل پیش ملا دائنا صرف او صرف سرا کر ملاو شکتا لی نوری سنگری ملاو شمی زا برحان اللہ دے وڑو چکو کلو چکا لا انشاءاللہ کنیو کا دلا روری مرا سراو کا نوتا تسلی ساتھائی چھ انشاءاللہ رستو کی دو والا نیما ستاسو خدمت قدا سے کم دا اریا اکلی دا دیت تحصیل دا اریا اکلی دا اریا مشر کشر درونو دا زوانانو دا کرکتیان دا تولو بدا سے قدر کم سنگا سی دا خپل رونو دا خپل مشر رونو دا خپل رونو دیر لوگوں نے وقت ہے دیر لوگوں نے وقت ہے خپل دا لوگوں نے تکلیف دیر گئی ودری رضی دین انشاءاللہ یو سورج دین انشاءاللہ او انشاءاللہ زمین کا دور بدا ترکے ضرور ہے دے دوستے دا عزیز والے او دمینی دور بھی انشاءاللہ من نفرت نہ کہو چانا چاپا سے خبر نہ کم نفرت نہ کم او خان دا چکن کا زمین کا لکامی وطن پاٹے نہ پاسے ہو او منگا انتیے کڑو منگا وزیر کڑو او سا خبر آپی گھنڈا گئی نوی پاسے چیتا غدی سی نہیں ورا مستا خدای بی خوبا سا تو خدای تیروی پاس کرن داوز دیسی شبا او پر خبر اکون چرے دیر تاسل نازم چی مختی تن پاتشے ہو اگر اچھلن ورکون او تاسو رنوان کل آگا یو تختے تاسو دا خود رمومن تا نمال بلا ہوئی سالور کل حکومت کردے پیسے تو اقبل خوڑے دی یارانو دوستان لے ورکڑی دی اس کاری نہ نکڑے او سر تدا وان چو گوارے اوٹ والا وان نے کہا یا پتہ بخلاویا گا اوٹ والی اگر اوچھا رب پکا دی مرا خواہ زی او بلا خبر ہم کون چی سپیکر سے سا خبری کئی چی بھائی زی چی کم خلق پاس چی زمان گئی نہ پڑھ لو اور کون چی زمان پاٹی رہنی تا بری کم ہم راکی خواہ انشاءاللہ زورو بھائی گا افتا سر توڑو دا میڈیا دا خپل مشرانو آتے دی سپینکی رو دا دی زوانانو دیر زیادہ شکریہ دا کم او دا میرا و سالا خاص کر دیر شکریہ دا کم چرا گلے دے دا ابتن مہمان سر رو شکلن دا اوالا ودری سلو رو دلاو سمان سر اشتا خاطر بنا کرنا بھائی کسوف سٹیج جنی را غدلی خوابگان بنا کرو دا زمان مشر دے تا سش زمان مشر لا زمان دے پاٹیا لکھنی میزا توار کو دیر زیادہ شکریہ دا کم خورنو زمان مشر پر سوابیا مہین دے زب اخبر و خلق و مہین ما روری دے نگوار مروری دوستی کو دے نگوار ما اور روری گوار میں انشاءاللہ دار و رستاسو ہر وقت تاسو لکلہ گلار انشاءاللہ یو خبر پر اخبر کنیو کردلا او کمی پائلا کنیو کردلا او کمی پائلا برحان اللہ پہ انشاءاللہ پہلی مشبر اٹلاس پر من اللہ دیتا سوی اللہ علیہ وسلم آو چکم پختو ملا سر اکڑی دا مخ کے پری خودی منی ہے وہ سندہ دوان انشاءاللہ چی تاسو آواز را کوئی تاسو ممید اللہ سر زی آواز برا کوئی انشاءاللہ رسو کی کم مننا تو ارکی کم قسمت انشاءاللہ اللہ مخال و باز دارا زو دا اخبر کری دا طرفا دا دی اخبر و مشران و کشران دا طرفا راقی طول میں بنولا پا خیالے وان دا طول کرو اور شکریہ دا کم مینہ والا کم سلام والا کم اللہ مخال و باز دارا
اللہ کو خوشحال دارا قومی وطن پارٹی فنڈ کا تھا دوسرے نہ پڑے قومی وطن پارٹی زندہ باد عطا احمد خان شیرپور زندہ باد فاقی چل سیوا چل دیوار زندہ باد تحصیل لاہور خرگپور زندہ باد تحصیل لاہور مشران کشران ٹور زندہ باد اللہ کو خاص اور دیو دیو راجہ واس فنڈ کا زمانہ کا سرا زمانہ کا سرا مارا گھر میں بڑی بڑا تھا سوچ زمانہ